تہاکوں لوکو خواب سݨیندا ہاں، واہ واہ میں چسولا خواب ݙٹھے۔ تہاکوں لوکو خواب سݨیندا ہاں، واہ واہ میں چسولا خواب ݙٹھے، میں عرش دی سیر تے ونڄ نکھتاں۔ ہاں، میں عرش دی سیر تے ونڄ نکھتاں، اتھاں نور بغیر حساب ݙٹھے۔ جی۔ انہاں نوراں وچ شاہ نور دا میں ہک نورانی محراب ݙٹھے۔ محراب دے وچ ہک کرسی تے میں خالق ٻاجھ نقاب ݙٹھے۔ محراب دے وچ ہک کرسی تے میں خالق ٻاجھ نقاب ݙٹھے، اللہ دیاں نور دیاں چھک بھانتاں۔ اللہ دے نور دیاں چھک بھانتاں۔ اے بھانت ݙیندے فلاݨے بندے دی۔ اللہ دے نور دیاں چھک بھانتاں، میں ٻیٹھا ہک مہتاب ݙٹھے۔ او ہا کیسا، غازی دا جلال کل ݙٹھے، اکبر دا پاک شباب۔ اے میری وپار کوئی نہیں، پاسے نعرہ مرے بڑے چپ ہے۔ نعرہ حیدری۔ اللہ دے نور دیاں چھک بھانتاں، میں ٻیٹھا ہک مہتاب ݙٹھے، مگر غازی دا جلال کل ݙٹھے، اکبر دا پاک شباب ݙٹھے۔ میں عرض کیتے، میں عرض کیتے، تیݙے حسن اتوں لکھ جندڑی گھول گھماواں میں۔ جے اذن ݙیویں تاں دل دے اڄ کجھ احساسات سݨاواں میں۔ جے اذن ݙیویں، عرض کیتے بھئی میں اے حسن تہاݙے دی کجھ تعریف میں ہی کراں۔ اجازت ملی، کر بھئی۔ میں آکھیا سائیں تیݙے حسن شباب دا ݙینہہ ݙسدے ہے کھڑ ڳیا عین ݙوپہر۔ تیݙے حسن شباب دا ݙینہہ ݙسدے ہے کھڑ ڳیا عین ݙوپہراں تے۔ تیݙے گل رخسار دے کھڑ مسکن پرجوش شباب دیاں ٹہراں تے۔ کافی نہیں ݙیکھسو، شاعری نال دلچسپی رکھݨ والے۔ تیݙے گل رخسار دے کھڑ مسکن پرجوش شباب دیاں ٹہراں تے، مصروف بہاراں نت نظرن تیݙے سوݨ سڳن دیاں اہراں تے۔ اہر کرݨ، 100 قاری تے ہک اہر آکھن نا سائیں۔ جی، مصروف بہاراں نت نظرن، ہر سال جیڑھے پھل کھلدن، کس واسطے بہاراں آندین؟ مصروف بہاراں نت نظرن تیݙے سوݨ سڳن دیاں اہراں تے۔ اے وقت جیڑھا ہے، وقت دا تساں ݙیکھو ربط کہ اے 12 کنوں اڳاں ول زوال پذیر ہے، ہک آلے پاسے ٹر۔ ایندا عین عروج۔ مصروف بہاراں نت نظرن تیݙے سوݨ سڳن دیاں اہراں تے، تیݙے نین نشیلے مستی دی منجدھار دے وچ نت ٻاراں تے۔ تیݙے نین نشیلے مستی دی منجدھار دے وچ نت ٻاراں تے، بن پوندے حسن دے ساگر وچ۔ بن پوندے ساگر وچ سندھ جرات دا نت لہراں تے، جݙاں ترچھی نظر دا وار تھیوے، پووے دشمن رب دیاں قہراں تے۔ جݙاں ترچھی نظر دا وار تھیوے، پووے دشمن رب دیاں قہراں تے۔ دل جھولیاں چا چا آہدا ہے۔ دل جھولیاں چا چا آہدا ہے۔ نت پاک شباب دی چھاں ماݨے، خوشیاں دا قصر نصیب ہووی، سکھ سیت دی پاک سراں ماݨے۔ آقا، ایہو ولا فرماؤ، ایہو شعر ولا فرماؤ۔ جی ہاں، دل جھولیاں چا چا آہدا ہے، ایں پاک شباب دی چھاں ماݨے۔ خوشیاں دا قصر نصیب ہووی، سکھ سیت دی پاک سراں ماݨے۔